میں اگے دوستاں شروع دسیا کہ بھائی اے چشمہ ہوا سلیم جی، کہ جڑا 12 مہینے سال نے اگے پچھے پانی مکی جانا، اتھے پانی اتھے نہیں مکنا۔ نہیں مکیا، گارنٹی ہے۔ اتھے پانی قیامت تک نہیں مکنا۔ نہیں مکنا، انشاءاللہ، اور انشاءاللہ۔ اساں اتھے ہی اچھنے دیہاڑی نہانے آں، مالک پانی دسنے۔ او صحیح ٹھڈا اور مٹھا پانی ہے۔ بہت ٹھڈا پانی ہے۔ بالکل اسے طرح۔ اتھے نہاؤ نا تے انشاءاللہ سردی لگی پینی۔ اسے طرح، اسے طرح۔ ہاں صاحب، بھائی ٹھیک ہو؟ جاوید ہوراں کی سلام دیا ماڑا۔ جاوید فرام یو کے؟ یو کے والے کی سلام دیا بھائی جاوید۔ جی جاوید۔ السلام علیکم جی، السلام علیکم پاکستان، میں عبدالرحمان جنجوعہ جی، یوٹیوب چینل گلور راجگان تساں نی خدمت وچ حاضر ہاں جی۔ امید کرنے ہاں تمام دوست ٹھیک ہوسن، فٹ ہوسن اور خیریت نال ہوسن۔ اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن۔ تھمب نیل تو تساں تکی گھندا کہ اساں کس چیزاں نا تساں کی نظارہ کراساں اور کیا ڈیوٹی ہے ساڑی اج۔ تھوہ خالصہ وچ ایک ایسا چشمہ وا کہ جڑا او سال نے 12 مہینے جاری اور ساری رہنا۔ ٹھڈا پانی ہونا، مٹھا پانی ہونا، اور اتھوں انسان وی پانی پینے اور سائیڈ ایک پر جگہ بنتی وی جانور وی ساڑے اتھے ہی پانی پینے۔ مطلب آنے نا کہ اس ساڑے سراؤنڈنگ وچ تقریباً گرمیاں وچ پانی ہر طرف خشک ہوئی جانا، اگر میں غلط نہ، تقریباً نہ لفظاں استعمال کرنا، کوئی شاید وچ او جگہ ہوئے وی، لیکن ماڑے نالج زیادہ تر جگہ خشک ہوئی جانی۔ تے او چشمہ جڑا ہمیشہ جاری رہنا، تساں کی دساں اور مزید تساں کی نظارے کراساں۔ جڑے احباب ساڑے چینل پر نویں، انہاں کی گزارش کرساں چینل کی سبسکرائب کری کنو، آخر جیاں ویڈیو تکھیاں وی کوشش کرساں کوئی سنگی دوست ملے انہاں نال گپ شپ وی کرساں۔ تے اج مزیدار ویڈیو سٹارٹ کرنے آں۔ جنگل والے پاسے ساڑا نظارہ ہوسی، ساڑے نال رہیا وے۔ دوستو، تساں کی نظارہ کرانے آں۔ سب تو پہلے تساں کی پیڑاں نا نظارہ کرائی کنے آں، تے پھر مزید اگے چلنے آں۔ اے پیڑاں ہی ساری جناب، اتھے جا کے ساڑے کرکٹ وغیرہ وی کھیڈنے رہنے، جڑے گلور نال جنہاں نا تعلق آ، او بہتر سمجھسن کہ پیڑاں کیڑی جگہ ہی ہے۔ تے اے پیڑاں نا نظارہ آ جی، اور مزید تساں کی اگے کٹھن رستہ، اس سارا نظارہ کرائی تے انشاءاللہ چشمے جیاں گیسی ہے۔ اور مشکل ترین رستہ، بہرحال انشاءاللہ کوشش کرساں تساں کی اچھی تو اچھی ویڈیو کر چلا دسی ہے، اور مزید چلنے ہیں جناب ادھر۔ تقریباً دوستو اج جنگل نے نظارے ہوسن اور خطہ پوٹھوار، تھوہ خالصہ، گراں گلور راجگان وچوں اساں اے سفر کرنے پے آں۔ گھوڑا پیر اس جگہ کی آخنے جتھے اساں جلے آں، نال تساں دسی چھوڑی ہے۔ اور منسلک جڑے آس پاس کوئی خوبصورت جگہ ہیاں، او وی تساں کی دساں۔ کافی خوبصورت جگہ ہی ہے جدھر اساں جلے آں، لیکن کٹھن رستے وچ جنگلات نے، لیکن اے رستے طے کری تے ہی مشکلات ضرور ہونیاں، لیکن الحمدللہ، الحمدللہ، جڑا اج مہینہ جلنا پیا، اج تقریباً 18 جون ہی، اور 18 جون ہی گرمی سو پتہ کتنی شدید ہونی جون جولائی نے مہینے وچ، لیکن الحمدللہ 19 جون ہی اج۔ تے بالکل راتی نے ٹائم اگر جتنے ساڑے اس خطہ پوٹھوار اور ساڑے گرد و نواح، تھوہ خالصہ نے گرد و نواح جڑے لوک وسنے، او اس چیز نے گواہی دیسن کہ الحمدللہ رات ساڑی بڑی ٹھڈی ہونی، ایں کوئی پہاڑیاں ہیاں تے بڑا سوہنا موسم ہونا۔ تے اللہ پاک نا شکر ادا کرنے کہ اللہ پاک ساڑی کتنے سوہنا علاقہ دتا اور اتنا سوہنا موسم دتا نے۔ دوستو، جڑے گرد و نواح تھوہ خالصہ وچ وسنے، گراواں وچ، او انہاں جگہ کی یقیناً پردیس وچ بہی تے نہیں تکی سکنے، تاں اساں نی کوشش ہی کہ اس چشمے نال نال تساں کی او نظارہ وی کرائیے۔ اور گوڑے تو اساں نکلی تے گیساں اور سامنے جناب گنیٹی تو اساں ہن جلنے پے آں۔ اس تو پچھے اساں پیڑاں جتھوں ویڈیو سٹارٹ کیتی سی، اے بالخصوص گلور والے جڑے بندے وے، او سمجھی گیسن کہ پیڑاں کتھے ہے، گنیٹی کتھے ہے، گوڑا کتھے ہے، گوڑا پیر کتھے ہے، بڑیاڑی کتھے ہے۔ اے سارے ہن احباب کافی سارے اگے موجود وی ہے، مزید جلنے وی آں۔ اور بالخصوص جتھے او چشمہ، جس جگہ او جاری آ، کافی ڈونگھی جگہ ہی ہے۔ اور میں سمجھنا کہ اللہ پاک نا کرم آ ساڑے پر کہ اساں اتھوں پانی وی آننے آں۔ تے او جگہ وی تساں کی دساں، کافی ڈینجرس جی جگہ ہی ہے۔ بڈھا بندہ یا تھوڑا جا کوئی گھٹنیاں نا مریض جڑا بندہ، او اوکھا لینا، بہرحال اساں الحمدللہ فٹ آں، الحمدللہ اے اتھا ہی آں۔ تے اساں تے لئی گئے اساں، بہرحال چلو تساں کی نال نال کوشش کرساں کہ نظارہ جڑا ہوئی سکے شامل کریے۔ جی دوستو، اے سامنے تساں چیک کری سکنے ہو جی، خوبصورت پہاڑ ہے اور اے سامنے بڑیاڑی، اے گریاٹا اور ادھر بڑیاڑی ہے۔ اے خوبصورت جگہ ہے تساں کی، اور مزید اگے وی جلنے آں، چشمے نا نظارہ وی تساں کرانے آں۔ اس سائیڈ تے وی چیک کرو، خوبصورت پہاڑیاں اور اتھے پوٹھوار نے خوبصورت علاقہ وا، اے تساں کی نظارہ کرانے پے آں اساں۔ ویسے خطہ پوٹھوار اور تھوہ خالصہ نے بازار نے اور گرد و نواح نے تساں کی نظارے تے ہونے نے، لیکن اس گرد و نواح نا نظارہ جڑا بہوں گھٹ کرایا کرے۔ شروع شروع نے جڑے کوئی اساں نے ویڈیو سیاں 2014-15 چ اساں سٹارٹنگ جس ٹائم کیتی سی فیس بک پر، اس ٹائم تے اساں ادھر بنانے ہونے سیاں، لیکن اس ٹائم اتنے ویور ساڑے پرانے جڑے او نہیں ہون لگے، لیکن ہن آلے جڑے ویور ہے انہاں واسطے نظارہ بالخصوص خصوصی طور پر جی۔ چیک کرو جی، کیا بات ہے۔ خاموش جگہ ہی ہے، کوئی شور شرابہ کوئی نہیں۔ اور اے بوڑیاں نے بوٹے وے، ٹھڈیاں ہواواں ہیاں، گو کہ دھپ تیز ہی، تقریباً 10، 10:30 نا ٹائم آ، لیکن اس نے تھلے جس ٹائم تساں کھلسو اور ٹھڈی ہوا اور خوبصورت ماحول آ جی۔ سلیم صاحب ساڑے نال موجود ہے۔ کیا حال ہے سر، ٹھیک ہو؟ جی، شکر۔ پردیسیاں سلام دعا چاہیے دیو، دسو اساں کیڑی جگہ کھلتے ہوئے ہیں؟ دیو تے تساں نے نگرانی چ بسنے پے ہاں، جنگل ہی جیڑا چھوڑی تے گئے ہو۔ اچھا۔ تے اساں اس نی حفاظت کر رہے ہاں بس۔ اے جیڑی بن ہے، اس کی کیا آخنے ہونے ذرا؟ بنی؟ چکنی بن اس ٹائم کھلتے ہوئے ہو تساں؟ چکنی بنی کھلتے ہیں تے بس دعا کرو بارش ہے تے اتھا پانی ہوئی گیا تے اساں نی سہولت ہوئی گئی۔ انشاءاللہ۔ باقی ویسے اگر اس بوڑی تو تھلے ادھر سائیڈ پر ہوئے تو گرمی محسوس ہونی اور اس نے تھلے اتھے ایئر کنڈیشن ہے۔ اتھے بالکل ٹھڈی ہوا ہے۔ ٹھڈی جگہ ہے، اساں بہترین قسم نا تھلا بنایا۔ جی، جی، بالکل، یہ جگہ تکنے پے ہیں جی۔ اچھا، اے تساں سارے ملی تے بنایا؟ جی، اساں بنایا ملی تے۔ اس کے انشاءاللہ کوشش ہی پکا بھی کر۔ اور آباد بھی رکھی ہے اس کی، آباد بھی رکھی ہے۔ مین چیز ہی آباد رکھی ہے۔ ادھر ضیاء صاحب بھی موجود ہے۔ کیا حال صاحب، ٹھیک ہو؟ اے باہر والے دا پیش نے نا۔ ہاں صاحب، ٹھیک ہو؟ سلام دیا ماڑا۔ جاوید فرام یو کے؟ یو کے والے کی سلام دیا بھائی جاوید۔ جی، جاوید دار ساڑی ہر ویڈیو تکنے ہونے۔ انہاں کی اسپیشل سلام دیا۔ بالکل، او باقاعدگی نال ویڈیو اور انہاں جاوید ہار ہوئی گئے، عادل ہار ہوئی گئے، سارے۔ انہاں ٹی وی جی رکھی، ٹی وی ایل سی ڈی وچ تکنے ہونے ساڑیاں ویڈیو۔ سارے۔ راج صاحب، تساں وی سلام دعا کری چھوڑو۔ سلام دعا اساں جناب علی جیڑے جیڑے تکسن انہاں کی بہت بہت سلام۔ وعلیکم السلام جی۔ اللہ تعالیٰ انہاں کی صحت دے، تو اساں جتھے بیٹھے ہیں، اتھے بھی کچھ کر رہے ہیں۔ تے بہرحال تساں نی ہمت ہی سی کہ تساں یونٹ قائم رکھی وی، جتنے احباب ہو، اس ٹائم کٹھیاں وی لوگ جیڑا نا اوہے بہنے۔ بسم اللہ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہی؟ تے اور امن سکون راج صاحب، صحت ٹھیک ہی؟ کوئی بکرے شکرے بکے کوئی نہیں؟ بکرے کتھا جی، تساں کیا آخیا کرو ویڈیو چ۔ سرکار تساں بکریاں نی فوٹو ماڑے تے کوئی واٹس ایپ کسے طریقے نال کراؤ، انشاءاللہ۔ اے موبائل ہی کوئی نہیں، واٹس ایپ کیا کریے جی؟ کیڑے؟ کیڑے موبائل؟ کیا جی، اساں انشاءاللہ سر، وعدہ ہوئی گیا، اج شامی انشاءاللہ میں جینا رہیا نا، تساں نے بکریاں نی، تساں نی نال ویڈیو چاڑساں، ٹھیک ہے؟ سر، مالکاں نی نال ویڈیو ہوسی نا کہ بھئی اے مالک ہے، نال نمبر ہوسی نا۔ ہاں۔ جی؟ ہاں، مالکاں نی تو ہونی چاہیے۔ او ضروری ہے بھئی کس نا بکرا ہو، ٹھیک ہے؟ تساں نے فوٹو ہوسی، نال موبائل ہوسی، پھر کالاں بہوں ایسن وے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ہتھ لائی چھوڑو جی۔ دوستو، ہن اساں بالکل چشمے نے قریب پہنچی آئے ہاں اور جیڑی چڑھائی جی ہے، او اساں لہنے پے ہاں، بٹے بہوں ہیں نال، تساں کی کوشش کرساں، فرنٹ کیمرہ اساں بند کرن لگے ہاں، تساں کی نظارہ کراساں، کوشش کرساں تھوڑا جا اپنا توازن بھی برقرار رکھیے، لیکن نظارہ تساں کی انشاءاللہ کراساں۔ جے ٹہی پے ہاں تے کم از کم کیمرہ تو ادھر ہوسی نا، اتنا دسن، اے سسٹم تے نہیں دسن، بےعزتی تے نہیں نہ ہون لگی، بہرحال دسنے ہیں تساں کی۔ جی دوستو، ڈینجرس جگہ، لیکن الحمدللہ انشاءاللہ کوشش کرساں کہ تساں کی نظارہ کرائیے۔ اس سائیڈ تے وی تساں چیک کری سکنے ہو جی، پہاڑی علاقہ ٹوٹل۔ اور ادھر اللہ ادھر بھی چیک کرو، اے چیک کرو جی دوستو، ڈینجرس ایریا۔ بہرحال جی سلیم صاحب۔ آؤ جی راجہ صاحب، لے اچھو۔ تساں تو روز ہی اچھنے ہو۔ میں اگے دوستاں کی شروع دسیا کہ بھائی اے چشمہ ہوا سلیم جی، کہ جڑا 12 مہینے سال نے اگے پچھے پانی مکی جانا، اتھے پانی نہیں مکیا، گارنٹی ہے۔ اتھے پانی قیامت تک نہیں مکنا۔ نہیں مکنا، انشاءاللہ، انشاءاللہ۔ اساں اتھے ہی اچھنے دیہاڑی نہانے آں، مالک پانی دسنے۔ او صحیح ٹھڈا اور میٹھا پانی ہے۔ بہت ٹھڈا پانی ہے۔ بالکل اسے طرح۔ اتھے نہاؤ نا تے انشاءاللہ سردی لہی پینی۔ اسے طرح، اسے طرح۔ بہرحال جلنے آں، دسنے آں۔ اور اے اس جگہ تو اساں لہنے پے آں، تکی سکنے ہو جی۔ اور اتھا وچ گھر وی ہیں جڑے بندے اتھا لہنے، انہاں نی زندگی وی تساں تکی سکنے ہو کہ کتنی مشکل ہوسی۔ بہرحال اے آ کہ پانیاں نی نعمت تو اللہ پاک انہاں کی نوازیا وا اور چشمیاں نی نعمت تو۔ کیا بات ہے جی۔ اوئے ہائے ہائے ہائے۔ ماشاءاللہ جی۔ اتھے تھلے دعا وی ہے، دعا وچ شامل ہوساں انشاءاللہ۔ اور انہاں کی چشمہ دسنے ہیں جی۔ اے دوستو، چشمہ وا جڑا جس نا تساں ذکر کیتا ہے، اے اوپر انہاں ہودی ٹائپ بنائی چھوڑی، اس نے بالکل انہاں وچوں پانی نکلنا رہنا۔ اور اے پچھلے دناں چ ساڈے نال سلیم ہور وی موجود ہے، پرویز ہور وی اپر ملے سے، او دسنے سے۔ جی، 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 صاف انہاں کیتی تے اے تقریباً 10 تو 15 منٹاں چ دوبارہ بھرن گئی سی۔ اور بالکل اے چشمہ جڑا تساں تکنے پے ہو، اے انہاں وچوں پانی بس جاری رہنا، اے پانی ختم نہیں ہونا اتھے۔ اور اے اپر انہاں دن رات چلنا۔ جی، جی، اسے طرح ہی ہے۔ اور اے بالکل اچی جگہ ہے اور انہاں جگہ تو کتھوں اچھنا پانی ہے، کسے کی کوئی پتہ کوئی نہیں جی۔ ماشاءاللہ، الحمدللہ۔ اساں کراساں اچا۔ سائیڈاں اچیاں کراساں جی، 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 جی۔ تساں پی کنو، تساں پیو، پیو، پیو۔ جڑا تساں میں دسیا کہ ساڑے جانور جڑا پانی پینو، اے اسے تو، اتھوں نکلنا وے پانی۔ اور اس تو اگے اچھنا جناب تے اے اگے جگہ بنتی وی، اتھے اے جانور شاہ جڑے اچھنے ساڑے اتھے پانی پینے، مثلاً اے ٹن بنتی وی۔ اور جانور وغیرہ اتھے پی کنے اور الحمدللہ اے تساں تکی سکنے کہ اتنی اچی جگہ ہی ہے اور خوبصورت جگہ ماشاءاللہ جی۔ دوستو، محفل وغیرہ بھی ہوئی گئی، لنگر وغیرہ کری کندا تے جس ٹکیاں تو لہی تے آئے سے، ہن واپس جان لگے ہاں۔ تے جے لہنے آں تساں کی نظارہ کرایا سا، تے اپر چڑھنے آں وی تساں کی نظارہ تھوڑا تھوڑا کرائی چھوڑنے آں۔ کیوں جی حافظ صاحب؟ بالکل اس طرح۔ تے سلیم ہوراں نے پچھے پچھے اساں ٹرساں۔ سلیم جی، تساں اگے ہوسو تے اساں پچھے ہوساں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تاکہ تساں بڈھے بندے ہو، ٹہو تے اساں تھمی گھناں نا۔ ہاں۔ بسم اللہ کریے فیر۔ بھٹی جی، ساہ چڑھی گیا؟ نہیں چڑھنا؟ سلیم ہوراں کی تھوڑا جیہا اگے رکھو نا جی۔ انہاں نا ہتھ وی لپڑو، سلیم ہوراں نا وی۔ نہ جی، نہ۔ ہتھ۔ اے دوستو، کھلی چڑھائی ہے اور ایک چشمے نا تساں کی نظارہ کرایا جی۔ آ جاؤ، آ جاؤ۔ اے کافی بڑی چڑھائی ہے۔ جیہڑے جیہڑے کوئی پردیسی بھرا ویڈیو تکنے، جیہڑے اتھے آئے ہوسن، او تے بالکل گواہی وی دیسن کہ واقعی بہوں کھلی چڑھائی ہے۔ تے لیکن کوشش ہونی ساڑی کہ نظارہ اچھے تو اچھا تساں نال پیش کیتا گچھے، اور جس چیز تو اساں محظوظ ہونے آں، اس نظارے تو تساں کی وی محظوظ کیتا گچھے۔ تے ساڑی کوشش کی اللہ پاک قبول فرمان۔ تے ساہ ساڑے کی زیادہ چڑھی گیا۔ اے چیک کرو جی دوستو، اے دو ترے گھر وی اتھے، اتھے محفل سی اور اتھے لنگر وغیرہ کھوالیا نے، سارا سلسلہ، مطلب آخنے جنگل اچ منگل بنایا نے۔ غلط راہ چلی گئے۔ کون؟ بشارت آرے نا، دو بندے ادھر وی چلنے پے جی۔ اے بشارت آرے اور شریف آرے۔ اے چیک کرو۔ ادھر نہیں جمپ پال تو تساں کدھر نادیاں پر گٹھے تے لگے ہو؟ حضور غلط چلے گئے ہونے، سائیڈ تو اچھو۔ اصل اتھوں روڈ نے لنگر کیتا تو اتھوں اے چڑھی آئے نا۔ تساں اس گنی کسی کیوں راہ رکھی کیوں؟ شریف جی آ جاؤ، آ جاؤ، اتھے آ جاؤ۔ ٹہیا نہ وے۔ ماشاءاللہ جی، نکے جوان وی جا رہے، عینکاں بڑیاں لائیاں ہوئیاں وے۔ عینکاں لائی تے منڈی ہلانا ہی نہیں کرے، ٹہی نہ پے۔ اے ماشاءاللہ محمود ہوراں نکا جی۔ کیا ناں ہے پتر؟ محمد سیم۔ محمد سیم۔ تے نال جیہڑا دوسرا وا پچھے ہے، تہاڑا کیا ناں پتر؟ عبداللہ۔ تے او پچھے جیہڑا؟ محمد دین۔ محمد مدثر۔ چلو آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بس جی، اے سورج وی بالکل اپنی آب و تاب وچ آ جی۔ ہیں جی؟ ہاں، اے نیک بھرا لگنے ہو سارے ویسے ادھر۔ ٹھیک ہے دوستو، امید کرنے جی اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی تے ایک نوی ویڈیو نال اور ایک نوے ولاگ نال تساں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ ہسنے رہو، وسنے رہو، میرا اللہ تساں کی اپنے حفظ و امان ہی رکھے۔ اور اس دعا نال اجازت گھنساں کہ سوہنیو، جتھے پیر ہوئے اتھے ہی خیر ہوئے۔ پاکستان زندہ باد، اللہ سوہنے نے حوالے۔ تے سلیم صاحب نا وی سلام قبول کریا وے۔ سلیم صاحب نی طرفوں اللہ سوہنے نے حوالے۔